سر سهڻي، سهڻي ميهار جي ڪهاڻي ۽ ان جو روحاني ارٿ. سهڻي تلا نالي هڪ مشهور ڪنڀر جي ڌيء هئي، جو شاهجهان جي زماني ۾ پنجاب جي گجرات شهر ۾ رهندو هو. ميهار جو اصل نالو عزت بيگ هو. هو بخارا جي هڪ شاهوڪار واپاري مرزا عاليء جو پٽ هو. هو هڪ درويش جي دعا سان ڄائو هو ۽ ناز سان پليو هو. عزت بيگ جوان ٿيو ته واپار جي سانگي اچي دهليء ۾ نڪتو. تلا ڪنڀر جي ڪلا جي هاڪ ٻڌي هن پنهنجي هڪ نوڪر جي نظر وڃي سهڻيء تي پئي. نوڪر موٽي اچي اچي پنهنجي مالڪ سان سندس سونهن جي واکاڻي ڪئي. عزت بيگ پوء پاڻ اتي ويو ۽ سهڻيء کي ڏسندي ئي هوش وڃائي ويٺو. بخارا ڏانهن واپس ورڻ جو ويچار ئي لاهي ڇڏيائين ۽ آخر. پنهنجو سمورو خزانو هاري پورو ڪيائين. پوء سونو ٿي وڃي تلا کان قرض وکائين ۽ قرض لاهڻ لاء سندس نوڪر ٿي وڃي بيٺو. تلا کيس ميهاريڪو ڪم ڏنو. هڪ ڏينهن وجهه وٺي سهڻيء سان پنهنجي پريت جو حال اوريائين. هوء به هن تي فدا ٿي پئي. ماڻس کي ڪنهن ريت اها سڻس پئجي ويئي، جنهن گهڻو ئي سمجهايس ۽ آخر سندس سئوٽ ڏم سان پرڻائي ڇڏيس. عزت بيگ کي ويراڳ وٺي ويو ۽ وڃي چناب نديء جي ٻيء ڀري ڊوهه دوهه دکائي جوڳي ٿي ويٺو. ملاحن جي واتان سندس هاڪ ڦهلجي ويئي. سهڻي به هڪ ڏينهن پنهنجي سکين سان سنياسيء جو درشن ڪرڻ لاء ويئي ۽ جهٽ پنهنجو پيري سڃاتائين. پوء ته روز رات جو دلي تي تري هن وٽ ويندي هئي. اتفاق سان هڪ رات نراڻن نرانس کي جاڳ ٿي، جنهن سارو رنگ اکين سان ڏٺو. سهڻيء کي گهڻو ئي سمجهايو، پر هن پنهنجي پري ريتي هلتي عادت نه ڇڏي. نيٺ سندس نران هڪ ڏينهن دلو چورائي هن جي جاء تي هڪ رنگ ڏنل ۽ گلن چٽيو ڪچو دلو رکي ڇڏيو. سهڻيء کي ان جي ڄاڻ نه رهي ۽ جيئن ئي درياء ۾ گهڙي، تيئن دلو ڀوري پيو ۽ پاڻ وڃي پاتار ۾ پئي. ويچاريء ٻڏندي ساڻ ميهار کي سڏ ڪيو، جنهن وري ملاحن کي مدد لاء پڪاريو. درياء جو زور ڏسي مهاڻا به منجهي پيا. آخر ميهار پاڻ ئي سر ۾ گهڙي پيو ۽ وڃي سهڻيء سان هڪ ٿيو. ساهڙ ۽ سهڻي ٻئي سائر ساگر درياهه ۾ سمائجي ويا. سائر، سهڻي ۽ ساهڙ ٽيئي هڪ ٿي ويا.